بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 26 تاریخ ہے ذی الحج دی، 12 تاریخ ہے جون دی، 28 تاریخ ہے جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے میں تہاکوں ہک ایسی المناک کہاݨی سݨویساں، جینکوں سݨ کنے تساں حیرت زدہ تھی ویسو۔ رشتے دے اتوں اعتبار تہاݙا رہے نہ رہے، پریشان ضرور تھی ویسو۔ اللہ تعالیٰ اپݨا کرم کرے، ٻیا ہک تہاکوں وکھرا چور ملویساں۔ چور کوں پکڑیا نے، او کیا پیا کریندا ہا، تے او کیا اداکاری کیتی اس، کمال اداکار چور ہا۔ اوں کنوں پہلے تہاکوں ݙسائی ڄلاں کہ کل جیڑھے کلیم ڈومرے دا تہاکوں ݙسیا ہاسے، کھجی دے اتے ٻلی چڑھ ڳئے، پولیس آلے کھجی کوں کپ تے تلے لہائے۔ میں پاکستان دے تقریباً تمام معروف جیڑھے صحافی ہن، انہاں دے یوٹیوب دے اتے ولاگ ݙیہدا سݨدا رہ ونڄاں، تاکہ حالات کنے باخبر رہے بندہ۔ او کلیم ڈومرے دا ذکر ہر صحافی نے کیتے پاکستان دے۔ اچھا، او اڄ میں اے ݙیکھ تے حیران تھی ڳیا کہ اوندی خبر بی بی سی اردو دے اتے لڳی کھڑی ہئی۔ جوان کم جیڑھا کیتے، ناں روشن کیتے سی تہاݙے علاقے دا، تے آپ کوں مشہور اتنا کیتے سی کہ بی بی سی دے اتے ساݙیاں خبراں نشر تھیندیاں پن۔ جوان نال جیڑھا کجھ بݨے، او آہدے پن عدالت پیش کیتے نے، ریمانڈ مل ڳئے۔ ݙیکھو، میں کل ہی آکھیا، ولا ہک دفعہ آہدا پیاں، اوں شودے نال زیادتی نہیں تھیوݨی چاہیدی۔ شودا ہی نہیں آکھ سڳدا کیونکہ 25 ایف I R ہن اوندے اتے۔ بہرحال قانون دے مطابق جیڑھا کجھ بݨدا ہووے اوندے نال کیتا ونڄے۔ ہݨ ڄلدوں اوں چور آلے پاسے، او چور وکھرا چور ہا۔ جیویں وکھری ڳالھ چینل ہے ساݙا، ایویں وکھرا چور ہا۔ او چور قل خانی دے اتے لوکیں دے موبائل کڈھدا ودا ہا کھیسیں دے وچوں، او پکڑیج پئے۔ میں تہاکوں چور ݙکھلیندا چا، ݙیکھ گھنو چور ہے۔ نمبر ݙے، نمبر۔ دوستو، سورانی دے ڈیرہ غازی خان موبائل کھس کے۔ ناں کیا ہے تیرے؟ ناں کیا ہے؟ ہاں؟ اویس۔ ہاں؟ مرے، مرے نہیں، ݙس، نہیں، ݙس۔ مار گھسے میں، مار گھسے میں۔ میں مرے نہیں، مرے مرتی۔ اے چور گنگا بݨݨ the acting کریندا پیا۔ او الیندے ہن، پچھدے ہن، غاں غوں کریندا کھڑا ہا، تساں ویڈیو وچ ݙٹھے۔ جیڑھے ویلے اونکوں یقین ݙیوائے نے کہ اوترا الا چا، ݙس چا، نہ تے مخلوق تیکوں مار گھتیسی۔ پولیس آلے ولا آکھے، بھلی تیکوں کجھ نہ تھیوݨ ݙیسوں، توں ݙس چا جیڑھی ڳالھ ہے۔ پچھے او الا پئے چور، او گنگا چور الا پئے۔ کل ڈیرہ غازی خان آلا کھجی تے چڑھ ٻیٹھے، اے وت گنگا بݨ کے وارداتاں کریندا ودا، تاکہ نہ ݙساں، نہ پتہ پچھ سڳن، نہ کجھ ہے۔ اچھا، میکوں حیرت اے تھیندی، اے ٻال انڈر ایج ہے، مطلب چھوٹا ٻال ہے۔ اے شاید ایہو جی مخلوق ہے کہ جینکوں والدین ڄاݨ کریں سٹ گھتیندے نے، آٹومیٹک جیڑھا ہے وݙے تھی ویندے نے، کیونکہ انہاں دی پتہ نہیں کائیں پرورش کیتی، ایندے پڑھݨ دے ݙینہہ ہن، ایندے مطلب چوریاں کرݨ دے ݙینہہ نہ ہن۔ یار، انہیں والدین کوں سلام ہے جیڑھے مطلب ٻالیں دا اے نہیں ݙیکھ سڳدے۔ میں تے اے ݙیہدا پیام کہ ایں عمر دے وچ اے جیڑھا ظالم بݨیا ودے کہ قرآن خوانیاں دے اتوں موبائل لوگیں دے کڈھیندے، وݙا تھیسی جیڑھے ویلے کینجھے ظلم کریسی۔ اللہ تعالیٰ امان ݙیوے۔ ہݨ ڄلدا میں اوں ڳالھ دے پاسے، لیے دا مسئلہ ہے۔ لیے دے وچ پولیس کوں کال آندی ہے کہ نہر دے نال ہک بندے دی لاش پئی ہتھی۔ پولیس ایمبولینس کوں گھن کے، اپݨی نفری کوں گھن کے موقع دے اتے پہنچدی ہے۔ موقع دے اتے جلے پہنچدن، اوں شخص کوں چیک کریندن، اونکوں گردن دے وچ گولی لڳی پئی ہے۔ اوندیاں جیباں شیباں پھلیندن، تلاشی گھندن، کوئی چیز نہیں نکلدی جیب دے وچوں۔ اچھا، اوندی آہستہ آہستہ لوگ آوݨ پئے ویندن، او ݙیکھݨ پئے ویندن، پچھے شناخت اوندی تھی پوندی ہے، بھلی سیشن جج دا اہل مد ہے۔ اہل مد ہووݨ دے ناطے مختلف لوگیں نال تعلق دوستیاں ہوندن پیاں۔ ولا انہیں لوگیں دے کم ہی ہر کہیں کوں ہوندن پئے، خاص کر اے جیڑھا وݙا طبقہ ہوندے یا او ٻئے مارکا جیڑھے عدالتیں کچہریں دی سارا ودے رہندن، انہیں دی انہیں دے نال یاری پاشی ہوندی ہے پئی۔ یاری پاشی کیویں ہوندی ہے، او تساں سمجھ سڳدو۔ اچھا، اے بھلی فلانا بندہ ہے تے اے اہل مد ہے جج صاحب دا، ہل ہکار پئے ڳئی ہے، جنگل اچ جیویں بھا لڳدی ہے، لحظے دے وچ خبر پھیل ڳئی ہے۔ ہر کوئی افسوس پیا کریندا، یار، اے تے چنڳا جوان ہا، اے تے با اخلاق آدمی ہا، یاریں دا یار ہا، ایندے نال اے ظلم کائیں چا کیتا ہوسی۔ پولیس جیڑھا ہے نا، تہاکوں میں ݙساواں کہ اگر کم کرݨ دے اتے آ ونڄے تاں پولیس ساݙی ٻہوں تکڑی ہے۔ پولیس والے آہستہ آہستہ حالات و واقعات کوں ݙیکھݨ شروع کر ݙتا ہے۔ بندے کوں بھجوائے نے پوسٹ مارٹم دے واسطے، اوندا پوسٹ مارٹم تھی ڳئے۔ اوندا ہک ٻال وݙا جیڑھا حافظ قرآن ہے، اونکوں او لاش جیڑھی ہے نا حوالے کیتی نے۔ پوسٹ مارٹم دے بعد جنازے دا اعلان تھئے، پورے ضلع دے وچوں مخلوق آئی ہے۔ او جیڑھا ہے آ کریں تے جنازہ پڑھیا نے۔ جنازہ اوندے ہوں حافظ پتر پڑھائے۔ جنازہ تھی ڳئے، تدفین تھی ڳئی، پولیس پچھے کجھ ویلی تھی آئی ہے۔ پولیس والا جیڑھا ایس ایچ او ہا، او مسلسل 24 گھنٹے تقریباً او ہوں پتر دی جیڑھا ہے نا باڈی لینگویج نوٹ کریندا رہ ڳئے۔ اوندا ٹرݨ، اوندا پھرݨ، اوندا الاوݨ، اوندا ڳالھ کرݨ، سب کجھ او جیڑھا ہے نا پرکھیندا رہ ڳئے۔ اچھا، ہوندے بعد جیڑھا ہے نا، اوندا موبائل وی جیو فینسنگ دے اتے لوا ݙتے نے۔ جیو فینسنگ جیلے رپورٹ آئی، او حیران کن آئی۔ جیڑھے ویلے اتھاں اوں بندے دی لاش کوں سٹیا ڳئے، ہوں جاہ دے اتے ہوں حافظ پتر دی جیڑھے جنازہ پڑھائے، اوندی لوکیشن ہی اتھاؤں دی ملدی پئی ہے۔ جیڑھے ویلے ایس ایچ او صاحب پچھے، اوں آکھے، بیٹا، توں جیڑھا ہے نا، فلانے ٹائم کوں اتھاں جتھاں بابے تیݙی لاش ملی، اتھاں توں کیا کرݨ ڳیا ودا ہاویں؟ پولیس والا ایس ایچ او اے نوٹ کریندا پیا کہ کوئی ڳالھ ایں کنے پچھی سے، ولا 5 منٹ بعد جو او سوال کیتے سے، او جواب پہلے والا نہ ہا، اوندا ٻیا جواب ہا۔ یعنی انسان جتنی کوشش کر گھنے، کوڑ ہے جیڑھا، او کوڑ ہے، جیڑھا سچ ہے، او سچ ہے۔ تے او بھوڑدا رہ ڳئے، بھلدا رہ ڳئے مختلف ڳالھیں دے وچ، تاں ایس ایچ او دا شک پختہ یقین وچ بدل ڳئے۔ جیڑھے ویلے جیو فینسنگ نال اوندی لوکیشن ہی اتھائیں مل ڳئی ہے، ہک ٻئے آدمی دی وی لوکیشن اتھائیں ملدی ہے۔ پچھے پولیس فیصلہ کیتے کہ ہیں پتر کنے ذرا پچھوں۔ پچھے پولیس اونویں پچھے جیویں پچھدی رہندی ہے۔ جیڑھے ویلے اوں پچھے نے، خان صاحب جیڑھا ہے نا، سارا کجھ سچ سچ ݙسا ݙتے۔ اوں آکھیے، ابے کوں میں مارے می، اینکوں دوست دی مدد دے نال مارے سے۔ ابا میݙا میکوں پیسے شیسے ݙیندا ہا، ولا پچھدا ہا، اے پیسے کر کے ݙے آئیں توں؟ میں کنے حساب تاں نہ گھنیا۔ ہݨ ݙیکھو، اولاد دے حالات ݙیکھو، ݙتی آؤ، کھوائی آؤ، اے نہ پچھو کہ کیتا کے ݙیوی۔ اچھا، ہک دوست ہا اوندا، اوں دوست کنے او پیو ہٹکیندا ہا کہ ابا، ایندے نال یاری باشی سٹ گھت، اے بندہ صحیح کائنی۔ ممکن ہے او اوندے پیسے پا جیڑھے ہن، او کھا ویندا او دوست۔ یا پیو ماء کوں ظاہر ہے تجربہ زیادہ ہوندے، او دماغ نال سوچ پیا سڳدا ہے کہ ٻال کیہو جئیں، چھوہر کیہو جئیں، جیڑھا میݙے پتر دے نال یاری لائی کھڑے۔ ہیں واسطے اونکوں آہدا ہا کہ ابا، ایندے نال یاری جیڑھی او سٹ گھت۔ لیکن پتر سئیں اڄ کل دے پتر ہن، اوں پیو دی ڳالھ کوں پلے نہیں ٻدھا، اوں پیو کوں راہ توں ہٹاوݨ دا سوچ گھدے۔ یار، اے کیا چخ چخ ہے؟ روز میکوں پیسے ݙیندے، ولا پچھدے، اے سئیں کیݙے کیتے نہیں؟ ولا توں تاں میݙا یار ہیں، میݙا بھرا ہیں، آہدے ہݨ ݙیکھ تیݙے نال یاری میں سٹ گھتاں۔ تیݙے نال کیوں سٹاں میں یاری؟ اتھائیں ݙونہاں ڄݨیں دی صلاح بݨ ویندی ہے۔ جیڑھے بندے کنے، دوست کنے ہٹکیندا ہا کہ ایندے نال نہیں اٹھݨا ٻہݨا، انہیں ݙونہائیں رل کریں صلاح کیتی، اینکوں راہ توں ہٹیندے پیوں۔ ہݨ چھٹی دا ݙینہوار ہا، اے 9 جون دی ڳالھ ہے۔ پیو کوں پیا آہدے پتر، حافظ قرآن پتر، کہ ابا، فلانی جاہ دے اتے میں ݙیکھ آیاں، ٻکریاں کھڑیاں تھیاں، او بڑیاں سستیاں ملدیاں پن۔ آ ڄلوں موٹر سائیکل تے چڑھ، ڄلوں اوہے ٻکریاں گھن آؤں تے ٻکریاں جیڑھیاں ہن انہاں کوں پلیسوں، ولا وچیسوں، چند ݙینہہ بعد منافع تھی پوسی۔ پیو خوش تھی ڳئے، بھلی پتر میݙے کوں گزران والے پاسے خیال ہے۔ اچھا، ہݨ اے جیلے پیو پتر موٹر سائیکل تے چڑھین، او جیڑھا یار ہا، اوہی پچھوں موٹر سائیکل تے آئے پیا نال نال۔ واردات کرݨی ہے مل ملا کے۔ پستول جیڑھا ہے، اوں حافظ صاحب کوں اوں یار آن ݙتے کہ اے پستول ہی، توں واردات کریں، میں تیݙے نال ہاں، پچھے کہیں جاہ تے سٹیسوں تے پچھے جیڑھا ہے جان چھٹی۔ اچھا، او واردات جیڑھے ویلے ہوں مطلوبہ جاہ دے اتے ڳئن، کوئی نہر کنارے راہ ہوسی، اوندے نال ویندے پئے ہوسن۔ اوں گردن دے اتے پچھوں رکھ کے پستول مار ݙتے پیو کوں، پیو شودا ڈھہہ پئے، مر پئے۔ اے ݙوہیں ولا اتھاؤں کنے فرار تھی ڳئن۔ ہݨ میں اے آہداں کہ ذہنی طور دے اتے لوگ سوچ نہیں پئے سڳدے ہوندے۔ جرم جرم ہے، غلط کم ہے، غلط کاری ہے جیڑھی او بندے کوں پھسوا ݙیندی ہے۔ اڄ کل دے سائنسی دور کوں تساں اگر ذہن وچ نہیں رکھ سڳدے کہ ایویں تھی ویندا رہندے، ایویں تھی ویندا رہندے، اساں پکڑیج پوسوں، اساݙا پتہ لڳ ویسی، تساں نیوے سوچ سڳدے، تہاݙا قصور ہے۔ تساں اگر زمانے دی تیزی کوں نیوے سمجھ سڳدے تاں پچھے سزا تہاݙا حق بݨدے۔ اللہ معاف کرے، اے مقدس رشتہ ہوندے، پیو جیڑھا ہے نا، اوندے اڳوں اف نہیں کرݨی، تساں اونکوں پتہ نہیں گولی کیویں مار گھندو۔ ولا میں سوشل میڈیا تے مختلف لوگیں دے آرا ݙیہدا پیا ہمی۔ کوئی کوئی ڳالھ پیا کرنا، کوئی کوئی ڳالھ پیا کرنا۔ یار، اے سارا کجھ ہوندا رہندے اللہ دی طرفوں۔ بس دعا کرو، اللہ بچائی رہے، اللہ محفوظ رکھے، اللہ حیا آلی اولاد ہی ݙیوے۔ اور اے شرمندگی آلی ڳالھ ہے، پورے خاندان واسطے شرمندگی کہ پتر پیو کوں مار گھتے، شرمساری ہے۔ اللہ تہاکوں، میکوں، ساریاں کوں شرمساری توں بچاوے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔